شيطه وحده الدور. انا حابين نعرفوا في قتاش نتهناو في هاد البلاد، في قتاش نتهناو صح نعيشوا la paix. Puisque تجي تسمع قدامنا les médias تاعنا l'Algérie tout va bien, tout va bien, tout va pas bien في l'Algérie، ما كان والو. لو يقول لك l'Algérie tout va bien يخرج للزنقه يشوف الناس واش تسوفري، الناس كيفاش هي عايشه، يروح للحباس، يدخل للحبس يشوف الناس كي ولاد الناس des jeunes صغار قدامنا واش راهم يسوفريو. علاش ما كانش مفاهم؟ علاش ما قبل ما تدي jeune هذاك للحبس حوس تعرف واش بيه، وعلاش هذاك ال jeune يدير هكذاك، وعلاش راهم يروحوا كاع الطريق هذيك الغلطه. علاش ما نحوسوش نريكيبيريو les jeunes هادوما؟ حنا تاني رانا des Algériens مازالوا في هاد البلاد. ماشي غير حنا اللي نخلصوا، تسمى la faute فينا كي رانا عايشين زدنا في هاد البلاد ولا رانا عايشين في هاد البلاد. مانيش نبكي خوف ولا الله غالب، الحرقة غايدتني عمري، لا غالب طاحت الدمعة. لا ما كانش ديونا رواح، انا je préfère باش نقعد عايش هاد الحياة، يجوا لعندي يديوني un poteau، يقابلوني فيزيوني يهنيوني السلام عليكم، ما يعيشنيش هاد الحياة. Parce que انا مانيش حاب نروح نسويسيدي، انا مانيش حاب نروح لعند ربي جيفا. قتلوني وهنيوني والسلام عليكم. Enfin tous ceux qui sont morts pour que nous on vive. Au bleu, fiers et révolutionnaires, représentent comme les frères de SNIPER. En hommage à tous les Normalement انا رايحين نحتفلوا 50 سنة الاستقلال، qui se sont battus contre un système totalitaire. بصح جاب لي ربي هذا الاستقلال ماتوا عليه الرجال. كي نولوا للصح الناس اللي ماتت ما ماتتش باطل، normalement ماتوا باش نعيشوا حرين في بلادنا، باش نعيشوا libres في بلادنا، ماشي باش نعيشوا هاد المعيشة، معيشة الدل. تقولوا علينا تمسحوا فينا، حنا الموس، حنا كلش، حنا اللي غالطين، حنا كلش. Malgré tout حنا تانيك نحبوا البلاد، حنا تانيك des Algériens، ما كاش منا، ما كاش اللي ينكر اصلو، ينكر اصلو غير الحمار غير البغل. Apprendre à être libre, cœur et poing serré, se sentir considéré, pour réapprendre à vivre, manifestation tempérée. C'est loin d'être possible quand le peuple est pris pour cible, y a pas de révolution modérée. غالب ماشي انا اللي بكيت، غالب ما انا انسان ونحس وعندي مشاعر، les sentiments تاعي هما اللي خلاو هاد الدموع يهبطوا، لا غالب ماشي انا. الحمد لله malgré tout، الحمد لله، الحمد ربي سبحانه. بس كيما قلنا انا عايشين برحمة ربي سبحانه، بالكم ماشي رحمة ربي سبحانه ما راناش هنا دوك. Visage d'innocence plane sur le peuple. Bombarder son histoire, c'est tuer ses propres fleurs. La réflexion heurte la raison. Regarde, il انا مانيش ندوموندي، مانيش جاي نطلب، ماني جاي ندوموندي حتى حاجه. ماني انا ما نطلبش، الحمد لله، jamais في حياتي مديت يدي وطلبت. انا بابا ما عندوش الكتاف، ما عندوش العرف. عجبا يا ربي يا ربي مريح تحت دارنا. جو يفويوني، نعطيلو كوارطي، نقول له نحبط معاك، ديني commissariat، فويني. بعد يا عجبا يا ربي هكذا ما ورقه ماصه كالا هكذا يا منا يا يديوني بها، يبريزونطيوني بها، دفعوني للحبس. كون جاتو moi تسمى ديالي شي رزقي، والله العظيم ما تغيدني. باش لحقت انا وين درت هاد la vidéo، هذا message ال président، monsieur ال président، puisque انا زوالي، ما عنديش الكتاف، ما عندي حتى واحد اللي يضرب عليا، ما عندي والو في هاد البلاد. نسالو في ربي سبحانه، هذا واش نسالو، وربي سبحانه نسالو فيه كاع شكوى لربي سبحانه. صح الحقره ما قدرتش نسكت عليها. انا دوك هكذا كي داروا لي هكذا، انا غدوه من غدوه تقول لي رجال ما نديرش confiance. في من راح ندير confiance دوك؟ في من راح نديرو confiance؟ في من راح نديرو confiance دوك في هاد البلاد؟ في من راح، كيفاش راح نافونسي وكيفاش نعيشو كيف كيف؟ انا كي ما نعيشوش كيف كيف، انا كيف كيف يا اخي، جزائري، بوليسي جزائري والشعبي جزائري والوزير جزائري ولا كاع جزائريين يا اخي. ما نقدروش نعيشوا في الجزائر هذه كيف كيف، وكل واحد يعيش حياته معيشة هانية و normal، نعيشو normal و normal، ما نعيشوش la paix حنايا. انا كون جات عندي المعرفه، كون جا عندي الكتاف اللي يضرب عليا، ما نلحقش، ما ندخلش. على بالي باللي ما نلحقش نروح للحبس، ما عنديش. قلت له عندي ربي سبحانه، سيد الرئيس، عندي ربي سبحانه. صح المنكر ما يحبوني، ربيني العبد. Les gens راهي تسوفري، les gens دوك هاد الوقت la majorité رانا نسوفري وراهم يسوفري، وانا عايش معيشة وحده ضيق كدا. 31 سنة ساكن مع والديك، ما تحب تتزوج ما كانش، تحب دير هادي ما كانش، ما تقدرش. واش كاين؟ ما تقدر، ما راناش نافونسيو، انا نوليو للور، ما ناش نافونسيو. تما هذا message انا حبيت نجوزو. Normalement في الجزائر راه كاينه normalement la liberté d'expression. انا حبيت نكسبريمي، حبيت نجوز هذا ال message monsieur ال président de la République. ان شاء الله يجوز هذا ال message، ان شاء الله تسمعني، وان شاء الله ربي يسقم حوال بلادنا. هذا ما كان، puisque حنا رانا كاع جزائريين، و les gens دوكا باش راهم يسوفريو هكذا، باش راهم يروحوا تما وراهم يروحوا هكذا. ما لازمش تما نريزوديو العنف بالعنف، ما لازمش نعالجوا العنف بالعنف، puisque رانا كاع جزائريين، وهادو تاني راهم ولاد الجزائر، والناس كاع ولاد الجزائر. لازم نسيو نعيشو كيف كيف، لازم نسيو نحلو الامور، لازم نسيو نافونسيو وما نوليوش للور. وربي يسقم حوال les gens، ربي يسقم حوالهم، ربي يسقم حوالهم، ربي يسقم حوالهم. السلام عليكم.